گوادر ءَ میرین ڈرائیو ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ نزیک ءَ تراک بیتگ۔ تراک ءَ چہ یک سیکیورٹی اہلکار ءَ ہوار دو مردم بیران بیتگ ءُ چار ٹپی۔ ٹپیانی تہا سے سیکیورٹی اہلکار ہوار ءَ، جبکہ گاڑی ءَ ہم تاوان رستہ۔ بی این پی عارضی وڑا مستونگ ءَ دھرنا دیگ ءِ جار جتا۔ بی این پی بنشون ءِ گوشگ اِنت کہ مروچی پریس کانفرنس ءَ آیوکیں لائحہ عمل ءِ جار جنگ بیت۔ سردار اختر مینگل مروچی مستونگ ءَ پریس کانفرنس کا۔ دھرنا ءَ سردار اختر مینگل ءُ ایدگہ قائدین ہواراں۔ پی سی کوئٹہ ءِ نیمگ ءَ چہ جلسہ ءُ ریلی ءِ درخواست رد کنگ بیتگ۔ حکومت بلوچستان ءَ تیوگیں صوبہ ءِ دفعہ 144 نافذ کتگ۔ آئی تہا اجتماعات ءِ سرا بندش جنگ بیتگ۔ ایشی ءَ ابید اختر مینگل ءَ ریاستی پرمان درانداز کنان ءَ ریلی داخل کنگ ءِ کوشست کتگ۔ بلوچستان ءَ گیش بوتگیں ناشرکاری، فرقہ واریت ءُ سماجی محکمی نہ بوگ ءِ ہلاپ پاکستان مرکزی مسلم لیگ ءُ براہوئی قومی موومنٹ ءِ چیردستی ءَ کوئٹہ ءَ یک روانک کشگ بیتگ۔ روانک ءَ جتائیں سیاسی گل، مذہبی رہشون، سول سوسائٹی ءِ مردماں بہر زرتگ ءُ بلوچستان ءَ ایمنی ءِ قیام ءِ واستہ اجتماعی کوشست ءِ سرا زور داتگ۔ حکومت ءَ آیوکیں 15 روچ ءِ واستہ پیٹرولیم مصنوعات ءِ نوکیں نہاد ءِ جار جتگ۔ جارک ءِ ردا آیوکیں 15 روچ ءِ واستہ پیٹرول نہاد 1 کلدار 1 لیٹر کمی بیتگ۔ پیٹرول نوکیں نہاد 254 کلدار 63 پیسہ 1 لیٹر مقرر کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءَ عید ءِ روچ ءَ کراچی ءِ موسم گرم ءُ ہشک بوگ ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ عید ءِ روچ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ءَ بگر 37 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔ شہر قائد ءَ 4 اپریل ءَ چہ درجہ حرارت ءَ گیشی ءِ گمان اِنت۔